ጉባኤ ትካላት ሃይማኖት ትግራይ ማሕበረሰብ ዓለም ህዝቢ ትግራይ ፍትሒ ሰላምን ሰብአውነትን ንኽረጋገጸሉ ጸንቶ ከዓርፍ ጻውዒት ተቕሪቦም ብሕወሓትን መምሕዳር ጀነራል ታደሰን ዝተነጸገ ኮሚሽን ምኽክር ዕላው ዘተ ምስተጋሩ ጀሚሮም ትግራይ ዘይተወከለትሉ ሃገራዊ ምኽክርን ዘተን ዝተማልአ ይክበሃል ይኽእልን ክብል ድማ ኮሚሽን ሃገራዊ ምኽክር ኢትዮጵያ ገሊጸላ መንግስቲ ኤርትራ ሓደሽቲ ዘሰልጠኖም ሰራዊት ንግድድ ወፍረ ሰሊፎም ኣብ ቀረባን ኢዶም ክብዮም በክብል ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ኣፍሊጦላ بسنك خوينات ماخلاي مبرق إثيوبيا 180,000 متريك تون ندادي كتبتو كم زي كالت أفليت الله سلام تنابلنا بيتسا بكل ميديا نساعت زحزنا محابريتاتات بقند نتبتات فلمنا نسانا مكتالكم بخبر بمعدام ناب زرزر ما بيلنا أب كتما مغلنا إلكتريك باجاجات ناب كتما خياتوا كم استخلكلات تقليتهم حلافيت بيت صحفة من قدن مقعزيان كتما مغلا ويزورا حياة كدر راب زهابتو مقلتي أستاذ حدشح إلكتريك باجاجات كابلو معسران سلسل مقابيت كلتيشن 10 شمبنتر عام تمرت جميرا ناب كتما تنقل قالت كم زهبان أبزور يازيد مامس سب نبرت حورا ومرددا كم استقبرة قليت آمن باراز ذكاريم يخون بر ميديا لازات تقرينا كابلو منقوه جميرو كم استعزمنا بمبال أبزو توقع زينا اتن باجاجات بترافيك بوليس كتما مغلا ناب كتما خياتو تخلكلن كم زلوا الرقاقي تلوخ كبل تبتيبهم وسخود مع الزخونة لمخنيات اتمام رحي كفتة الوزبل مخانو زقالت انتخون تخلكلا كساب معاز كم زغطل استقالت انا قريل لنيلهم كاب قداي نداد انقلولا ومقعزان كيوتانا بسنك خوينات مع خلاي مبرق إثيوبيا 180,000 متر كتون ندادي كتبتو خمزي كالو تفليتام بمخنيات كوينات مع خلاي مبرقان عالم لخ قلولاون زقات متسقم رم ندادن متوار زخلو سانتات محلالي فوليلو منيسر نقدن زبو متسارن كاساهون غوفيم بمخنات كنات ماخلاي مبرقان علم لخ قلبلاون زقات متسقم قرب ندادي نمتوار زخلو سانتات كمست محلالفيو دكتور كاساهون قليت زولام منيسر نقدن زبو متسارن كاساهون غوفي اب ماخلاي مبرق زولو زي مرققا اب لعلي قربن عداقا ندادي إثيوبيا كبصح زخل تقطي كمون منقس زختولو معنفتات بزملكت مبرح رهيبولام قربن عدلا نداد زكتاتل سقمت زوسدن قدام الناس وهابو معودتات زفلن فولي كفلي كم استتعيشة علاو غيريم عالم لخواقا نداد بزل علامة الناس خوالا كوان تخون منقسي مناور زيقاتات ممحاش ابزحزوانا باللعلي تعدا نفطا 95 بر اب بنزين دمار 40 بر دقوما ناقبري ركبيلهم خساع هزي كلتن 200 بليون بر دقوما كم زقبرة بملعال ببورحو كاب 15 كساب 10 بليون بر ندقوما كم استمدب قليتهم زيقات محطرات كرم نداد بالعلى زيقاتات محبراون إيكونوميون تغطي كيحدر بفتحونة ممرح منقستي كابلومي معالتي جميرة تقوارا وزخون وسانو وهابا قدامنة محلافو اتمنيسر علاو غير اللام بمسر الزي ندادي زوقو عازو تشكر كرتنا قدامنة كواهابام زي العالم مفريت كالاتي اكسبرت بغتا فولي تخورت زدوليك والكاون منقسان بروجكتات بغتا نقدي آتاون وطان حاويسو نمسرتا وحلقتي فريات زوقو عازو تشكر كرتي حرشا زمون تراكترات ناي كتمان هاجر لخنا هزبي تشكركرتي كمون بنافت الصرحو نهزبي مملالستي تشكركرت ندادي بقدامنت كروخ بزقبر سرارحا أتغاق ما ندادي تقباراو كم زخون قليجم ندادي بقطبان متقام كاب حبرسب بزقبرولم تقبارات انتا يميلو أبزر قوحم نتبتاد دمام ندادي بقطبان متقام أماراتات تحدشتي حيلتات ناي متقام ميلا مسعب بحالو قعزو اقري مقلوات أدليت زيكون بروغرامات قعزو مسراز هزبو ترانسبورت متقام أبعد دقيت نداد استوعلو زي حقاوي تكبارات بمقلع مسا منقستي تحابيركا مسرح زوليام كلل تقراي كرمزي كلولاو تحيزو بلعل قرب لحصرت ندادي كساقيا كابتن حكللات إثيوبيا حانتيا أبزي تكالات عنا حاويسو بحضر ندادي أقلقلوتات سناخلولهم تكالات بزحات مخانا ميقلتهم تقوطات آري قرب تاعت تهاجر أب ملا هاجر أب مكفالن عداقا ندادي زيادة تنعقوز تركام زيقبر وقعو غيري قبتي ندادي نمغطاب أبيات مقبي دونكواناتن أبيات شان بوانو كعطوا كتأززن كلا باكستانن فيليبينسن سراحتنياتات منقصاب سومن نربعة معلتات تراي كسور حفاق إيدان اللهم أمريكان إسرائيلن كرم حد ورحي مسيران كينات كابز جمران دحر تعيسرا ميتاو نداد عالم زحل فلو متابو وهرمز ملبو ملئنو بقو عزيا مراخب تحاتي اللهم ازدما كابتن برستات حدا حمشة كفال نداد عالمنا بواتاي زلقا هاقرات وشمت عرب نزمت وحد نداد غازن كالو تاقدست نقراتن وقوسي والله بريزيدانت أمريكا ترامب
منقصاص نداد وشمت عرب مليسو نخو حز استفلال ميلاتات فتينو محازو تهاجرات مراقب وقق سدات محطينو إيران مراقب بسلام باتي مصاوب كحلفا انتزيف كده زيادة كتقع مخان فرارحو مبزحاتو تي كرمل على حد ورحي كاب وشمت عرب زوت ندادي جنا أب مل على ما بدركب عم بتعري ندادي يبتصح كمزلن تي وحز دما بقربان دو كبل مخانن كيلاتات يقلتم سلازتي كنريو تنحنا حصر ندادي ولا ون مصاب هرمز صباح داغما انت زخفت كجدد ترايم سفح وصاتات صات كغاطمنايو زغلولاو اب زغصلل زلوان تراي زيكونس دحر مززامو كاب 6 كساب 10 توارحون لعل وصاتات صات كغاطم مخانو تعذبتي يقلتم ጉባኤት ካላት ሃይማኖት ትግራይ ማህበረሰብ ዓለም ህዝብ ትግራይ ፈትሒ ሰላምን ሰባውነትን ንኽረጋገጸሉ ጽዕንቶ ከዓርፍ ጻውዒ ተቐሪቦም ኣብ ዝዋን ኣብ ትግራይ ከቢድ ጸገም ተፈጢሩ ከም ዘሎ ዝገለጸ ጉባኤት ካላት ሃይማኖት በጀት ብምቁራጹ ኣገደስቲ ህዝባዊ ኣገልግሎታት ሙሉእ ብምሉእ ደው ብምባሎም ህዝቢ ትግራይ መሰረታዊ ደገፍ ብምሳኑ ነዳዲ ብምኽልካሉ ኣገደስቲ መድሓኒታትን መሰረታዊ ሸቐጣትን ብዘይምህላዎም ህይወት ብሕማም ዝሳቐዩ ኣረጋውያንን ህፃናትን ኣብ ሓደጋ ኣትየሎ ኢሎም መምራን ደሞዞም ብምኽልካሉ ማሕበራውን ቁጠባውን ጸገም ገጢሞም ተምሃሮ ትምህርቶም ከቋርጹን ክድንቁሩን ይግበር ከም ዘሎ ኣብ መግለጺ ጠቂሶም ደቂ ትግራይ ብጥሜት ምምዝባል ብዘይፈጸምዎ ናይ ኩናት ሓጢያት ክሳቀዩ ተፈሪዶም ኣለዉ ኢሉ ጉባኤ ትካላት ሃይማኖት ትግራይ ተመዛበልቲ ትግራይ ክግለጽ ዘይኽእል ስቃይ ሒዞም ሰብኣዊ ሓገዝ መድሓኒት ማይ መጽለልን ድሕንነትን ሲዶም ኣብ ኣፍ ሞት ከም ዝርከብ ገሊጾም መንግስቲ ኢትዮጵያን ኩሎም ኣብቲ ጎንፂ ዘለዉ ወገናትን ሰብኣዊ ተበጻሕነት ብቕልጡፍ ናብ ንቡር ክምለስ መድሓኒት ምግቢ ነዳዲ ፋይናንሳዊ ሃፍትን ክፈትሑ ይግባኢሉ ጉባኤ ትካላት ሃይማኖት ትግራይ ኣብ መግለጺኦም ኣባላት ውድብ ሕብራት ሃገራት መሪሕነት ሕብረት ኣፍሪካ መንግስታት ዓለም ህግራዊ ሰብኣዊ ትካላትን ዓለም ለኸ ምራኸብ ብዙሃንን ኣብ ትግራይ ብቕልጡፍ ዳግም ምጅማር ኣገልግሎት ባንክን ፋይናንስን ምፍናው ዝተኣገደ ህዝባዊ በጀት ኣገደስቲ ህዝባዊ ኣገልግሎታት ናብ ንቡር ንኽምለሱ ጸቕጢ ክገብሩ ጸዊዓላ ኩሉ ዘይተኸፈለ ማህያ ሰራሕተኛታት መንግስትን ክኽፈል ክንክን ጥዕናን ካልኦትን ክማልኡ እውን ሓቲቱ እዮም ዓለም ለኸ ሰብኣዊ ማሕበራትን ነፃ ሚድያታትን ናብ ትግራይ ብምእታው ብነፃ ክጽብጽባን ሙሉእን ዘይተገደበን ተበጻሕነት ክልወን ይግባኢሉ ጉባኤ ትካላት ሃይማኖት ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝተፈጸሙ ግህሰታት ሰብኣዊ መሰላት ህፁፅ ዓለም ለኸ ምርመራ ክካየድ ድምፅን መሰልን ህዝቢ ትግራይ ዘጠቓለለ ዘላቒ ፍትሓዊ ኩሎ መዳይ መስርሕ ሰላም ክትግበር ይግባእ እውን ኢሎም ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ተመዛበልትና ምረቦቶም ንኽምለሱ ኩሎም ዝምልከቶም ኣካላት ጽዕንቶም ክዓርፉ ጉባኤ ትካላት ሃይማኖት ትግራይ ጸዊዓላ መንግስት ኤርትራ ሓደሽ ዘሰልጠኖም ሰልጠንቲ ሰራዊት ንግድድ ወፍረ ሰሊፎም ሃገራዊ አገልግሎት ብዝብል ጉልባብ ኣብ ልዕሊ ዜጋታት ግዴታ ወተሃደራዊ አገልግሎት ትገብር ብሻዕብያ ትምራሕ ኤርትራ በተመሳሳሊ ደረጃ ዘገልገሉ ተምሃሮ መሪቃን ወተሃደራዊ ወፍሪ ኣሰሊፋላ ብቋንቋ ትግርኛ ተሐተም ጋዜጣ ሓዳስ ኤርትራ ከም ጸብጸበቶ ስርዓት መንግስት ኤርትራ ብሽም ሃገራዊ አገልግሎት ዝተመረቁ ሰልጠንቲ ኮሌጅ ብግዴታ ወተሃደራዊ አገልግሎት ከም ዘእትዎም ሓቢራ እቶም ተምሃሮ ኣብ ወተሃደራዊ መረቕቶም ንሕና ወነንቲ ባሕርታቲና ብዝብል ጭርሖት ሰንዩ ከም ዝነበረ ይግለጽዮም መንግስቲ ኤርትራ ኢትዮጵያ ብጉዳይ በር ባሕሪ ትገብሮ ዘላ ዝበሎ ምትእታው ኣፍ ደገ ባሕር መጣሓስ ላዕላውነት ክብል ክኾኑ ነጸንሖም ኣብዚ ዝሓለፈ ሰሙን ብክፍሊ መጽናዕትን ስነዳን ናይቲ ሚኒስተር ዝተዘርግሐ ጽሑፍ ነቲ ኢትዮጵያ ትጠልቦ ዘላ ዋንነትን መሰልን ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዝነጽግ ኮይኑ እቲ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ዝርከቦም ላዕሎት ሰበስልጣን መንግስቲ ኣዘዝቲ ሰራዊትን ማዕኸናት ዜናት ሃገር ዝቃላሕ ዘሎ መግለጽታት ንላዕላውነት ኤርትራ ዝዳፈር ምዃኑ ዘመልክትዮም ኢትዮጵያ ስርትና ጂኦግራፊ ኮይና ክትነብርን ክብል ዝስማዕ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ሃገሩ ተጠቃምነት ወደብ ጥራይ ዘይኮነ ኣብቲ ዞባ ብበዝሒ ህዝብን ቁጠባን ዝዓበየት ሃገር መጠን ኣፍ ደገ ባሕሪ ክትውንን ኣለዋ ክብል ዝመጉት መራሕቲ ኢትዮጵያ ነቲ 1993 ዝተፈጸመን ምእዋጅ ሓርነትን ናጽነትን ላዕላውነትን ኤርትራ ኣብ ምልክት ሕቶ ክሳብ ምእታው በጭሕም ከም ዘለዉ ይንገርዮም ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ መንጎ አዲስ ኣበባ ኣስመራን ናኸፈ ጽንሐ ወጥሪ ናብ ካልእ ደማው ንዕናውን ኩናት ከየምርሕ ንህዝብታት እተን ሃገራትን እቲ ዞባን ዓቢ ስጋት ኮይነሎም ዋላ እኳ ኤርትራ ንዞባዊ ጽምዶን ሰላማዊ ምትሕግጋዝን ቀረብቲ እንትኾነት ንዓለም ለኸ ሕጊ ብምጥሓስ ኣብ ልዕሊ ሉዓላውነታን ግዛታዊ ሓድነታን ዝፍጸም ምግሃስ ኣትሪራ ትነጽጎ ይብል እቲ ካብ ኣስመራ ዝወፀ ጽሑፍ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ከም ዝተሰመረሉ መንግስቲ ኤርትራ ኣብ ጎይቁን ህብኮትን ናይ ምስታፍ ሽውሃት የብሉን ንሰላም ምርግጋእ ከምኡውን ሓላፍነታዊ ኣልያ ዝባው ዝምድናታትን ተሪር መርገጺ ዘሎ ይብል
አዲስ አበባ ቦገና መንግስት ኤርትራ ንዕጡቃት ተቃውምቲ ብምድጋፍ ኣብ ውሽጣዊ ጉዳያት ኢትዮጵያ ኢዱ ብምእታው ኩናት ክውልዕ ዕድለት ከም ዘለዎ ክትከስስ ጸኒሓ ኣብ ሕብራት ሃገራትን ሕብረት ኣፍሪካን እውን ነቲ ክስታት ብወግዒ ከም ዘቕረበት ይፍለጥ እዩ ብወገን ኣስመራ ዝወሃብ ምላሽ መብዛሕትዋን ሓውሲ ዘይወግዓዊ ኮይኑ ብሚኒስተር ዜና ብመንገዲ ማሕበራዊ መራኸብታት ዝወፅእ ርእይቶ ወይ ከዓ ብሽም ክፍሊ መጽናዕትን ስነዳን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዝወፅእ ጸብጻብ መሰል ጠመተ እዩ ኢትዮጵያ እምራት ዓረብ ዘባው ጸጥታ ተውሕስ ከም ዘላ ገሊጻ ሕብራት እምራት ዓረብ ኣብቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ግጭት ኢድ ከም ዘለዋ ክንገረላ እኳ እንተጸንሐ ኢትዮጵያ ግን ተሃገር ኣብ ዘባው ሰላምን ምርግጋእን እወንታዊ ተራ ትጻወት ከም ዘላ ናቆታ ገሊጻላ እዚ ዝተገለጸ በሞንጎ ቦምበር ኮሚቴ ምክልኻል ውሽጣዊ ጉዳያትን ወጻኢን ጉዳይ ፌደራል ሃገራዊ ቤት ምኽሪ ሕብራት እምራት ዓረብ ዶክተር علي راشد آل نعومين أمباسادر إثيوبيا بحبرات إمارات عرب جمال باكر عبدالله أبو دابي أبستخايد ركب مخانو تساب جولف نيوس عملكتهم أبتركب كلتهم وجنات نخلتاو زمدناتات تنحجرات بمجمجام أو عبيت زبام عبالتات تذكرهم تزراريبهم متحوار متنخارن مرجعان بدنفعن زلوم حوار وتوفينت ون دقيمة مرجعيتهم بتوسخن زباو كلولات بوليتيكا فتح مدلاي أقداس مخانو سميرهم أمباسادر جمال باكر إثيوبيانة إمارات عرب زبون هجراون سلامن تتن مدقاف بغصال تقبر تعرتات كمتنقد قليشم وشخد ما إثيوبيا بالعلي العلاونتات تتان قزات وحدنتان زقات محارقاتات نممكات أبقون إمارات عرب دو كمتبال حبيرهم تنتنتي كم زحبروا اتركب اتزبابي العلي جو بوليتيكا وتراتيو أبدركبو لنترا إمارات عرب أبقيت السودان هجراو أغالبو سحيبو أبزلو لنوان مكيارو أبو مونغو دي سابان أبو دابن دبلوماسيا وركب يحيي الكامزلو زنت أبارق يبل بحوحاتن ممحدار جنرال تعدس وردن استنتقى كوميشن مخكر علاو زيتا مستقار جميرهم تقراي زيتا وكالت اللو حقراو مخكرن زيتا نستمال ايو كبهال اي كالني لولو كوميشن حقراو مخكر إثيوبيا سلازخونا تقراي تقا ماتا العيلة كتمكر كتزتي قبو كبلون وسيخوت كوميشن لوم رابع مقابت عسران سلسان كالتشان عصر شمونتن عام تمرت عبد كتمار دي ساباس تجمرة فلاما يزور مدرخ متاخا خبي اجندا تقراي مخفت زرباز اسمعم كوميشنر كوميشن بروفيسور مسفن رأي تجمعتنا بمخخارن مفتاحن بحالنا كخوني قبايلهم نزبنات تصنحك رح انتتاتن زي مردداتن عليما بزكاير زيتا دمت تقراي كسمع قدن يزبالت كوميشنر از مدرخ زيتا بتقراي كوخ كايد انتنبرو نقزيو اي تخالني لهم تقراي تأميتو زكاير دولو زيتن مخكرن فلا منبر ناي موداتا يكونن زبالت كوميشنر نغطالا بتقراي كاير دولو تسفان تواري قلهم كوميشن حقرو مخكر إثيوبيا مساكالات تسبب بتصحي تقراي بمخان يكايدو عبزلو فلاما يزور مدرخ متشاخا خبي أجندا تقراي وكالت استفلاليا بارتتا تقراي وكالت سيبيك محبرات وكالت استفلاليو أبيات عيا فيدرال سبول كهافتي فلتات سبات نبر لعلوتو تهدرو مرحتهم أنكحت محبر سب ميدياتات ترخيبهم يام اتبتولتن مرغان ولدن مرحت هايمانوتن هاقرو مزمور إثيوبيان كم استجمر استنقرلو مدرخ مخكرن زيتن بقامقاتات محرنيان تقرنيان تومريحتو خفيتيوم ربع مقابت 23 فليوم كساب 25 مقابت كلتشن عصر شمونتن عام تمرت زيتنحنا تقراي تأميت زكاير مدرخ مخكرن زيتن كاب تقراي ندي سابان استوتاتو على 400 عدومات تقارو ترخيبام اتوغا مشين كرمحزي أب مغلق كاب زكاير من قصاصات بتوسخي أب حميشو زباتات كتماتات تقراي تمساسال نعاجندا مكاب زيتتات نمسلات تلمينيروام نزم دبزي نمسلات دما رجدان تقزاو ممحرار تقراي جنرال تادسو ردت صبغ متحوار كام زنبرو زقالت اتوغا مشين يخون بر اتي سراح زكاير اللو معالتي مسبت صحم كابتي جزاو ممحدار كوهابو زقبو ناي مودات عملاش بزي مركابو اتمرها قبرنا بدي سابا نخزاور كم استقدد تحبيريم بتوسخة كوميشن زاقد 9 ميتا وسرحو كم زمن اب مغلا حويسا بستفلالي كوابتات عسران كلتن مدرخات مخكر بعوت كم زسالتن مقلات الزكاريم يخون برزي ابدي سابا زكاير زولو مدرخ مخكر كاب بزحات وقنات تقامون ترطارن يبتح زولو خينو بزحات قصروم زي نعق تقارو از مسرح زي نيمسالن مخكر كايدنا نمبلي طرحن زكايد زولو يبنفال ينغفلهم اتم وقنات وزشوهم كم زقلتوا اتخومشن حق انيان ترقوم زلو مخكرن مكاد دليتن تزهلو اتمدرخا وشت تقراي ابدركبا ختماتاتن ورداتاتن ككايد متقبن يركب ليهم قريتوهم زقلتوا زلوهم
ኣብ ቀረባዋን ኢዶም ከብዮም ክብል ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት ኣፍሊጦም ኣብ ቀረባዋን ገሊኦም ከምዛቱ ብቴሌፎን ተዘራሪብና ኣለና ኢሉ ሜጀር ጀነራል ተስፋይ ኣያለው ኣዛዝ ኮማንድ 13 ሜጀር ጀነራል ተስፋይ ኣያለው ኣብ ጫካ ዝርከቡ ዕጡቃት ብተረጋጋሚ ንሰላም ክጽውዑ ከም ዝጸንሑን ገሊኦም ድማ ኣብ ቀረባዋን ከምዛቱ ብቴሌፎን ከም ዝተዘራረቡን ገሊጾም ፍቅሩ ሙልየን መሓዝቱነቲ ናይ ሰላም ጻውዒት ተቐቢሎም ኣለው ሰዓብቲ ፍቅሩ እውን ክመጽእ ትጽቢት ይግበር ክብል ኣፍሊጦላ እቲ ኣዛዚ ድሕሪ ሕዚ ህዝቢ ኣምሓራ ዘባዊ ኩናት ክኸውን የብሉን ብምባል ነቲ ዝርርብ ሰላም ተስማዕምዖ ክብል ተላብየላ ኣብ ሰለስተ ኢዱ ንሰራዊት ኢትዮጵያ ዝሃበ ድሌት ሕወሓት ፈጻሚ ክኸውን ኣይደልን ክብል ኮማንዶ ፍቅሩ ሙልየ ገሊጹ ነይሩ ኣዛዚ ወተሃደራዊ ኮር ናይቲ የኣማራ ፋኖ ብሄራዊ ንቅናቄ ኣፋብን ዝበሃል ውድብ ዝነበረ ኮማንዶ ፍቅሩ ሙልየ መንግስቲ ዘቕረበሉ ናይ ሰላም ጻውዒት ተቐቢሉ ኢዱ ከም ዝሃበ ሰራዊት ምክልኻል ፌደሪ ኣፍሊጡ ነይሩ እቲ ላዕለዋይ ወተሃደራዊ ኣመራርሓ ምስ ኣባላቱ ብምዃን 21 መጋቢት 2018 ዓ.ም ናብ ላሊበላን ከባቢን ናብ ዝርከብ ክፍሊ ሰራዊት ምክልኻል ብሰላም ተጸምቢሩ ኮማንዶ ፍቅሩ ሙልየ ናብ ሰላማዊ ምንቅስቓስ ድሕሪ ምምላሱ ኣብ ዝሃቦ ቃል ንክልል ኣምሓራ ነጻነት መውጻእ ብዝብል መበገሲ ቃልሲ እኳ ናብ ፋኖ ተጸምቢሩ እንተነበረ እቲ መስርሕ ግን ህዝቢ ኣምሓራን ሃገርን ከቢድ ሓደጋ ዘቃልዕ ኮይኑ ከም ዝረኸቦ ገሊጹ ብፍላይ እቲ ዝተተሓዘ ዕላማ ብውሽጣዊ መጋበርያታትን ብናይ ወጻኢ ሓይልታትን ተጠሊፉ ምጽንሖ ረድዮም እቲ ኣዛዛ ብመግለጺኡ እቲ ዝነበረ ምንቅስቓስ ካብቲ ዝተሓሰበሉ ዕላማ ወፂኡ ናብ ሕማቕ ብርኪ ከም ዝበጽሐ ብምጥቃስ ናይ ታሪኽ እዚ ኣካል ክኸውን ስለ ዘይደለኹን ድሌት ሕወሓት ፈጻሚ ክኸውን ስለ ዘይመረጽኩን ናይ መንግስቲ ናይ ሰላም ጻውዒት ተቐቢለ ኣለኹ ክብል ከም ዝገለጸ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዕላው ገጹ ሓቢሩ ነይሩ ድሕሪ ዝምባሪው ኣብ ቀረባዋን ገሊኦም ከም ዝኣቱ ብቴሌፎን ተዘራሪብና ኣለና ክብል ሜጀር ጀነራል ተስፋይ ኣያለው ገሊጹ ዘሎ ኣብ ገለ ከባቢታት ሱዳን ፀጥታዊ ዓመፅን መጥቃዕትታትን ኣካል መዓልታዊ ህይወት ኮይኑ ይቕጽል ከም ዘሎ ተገሊጾም ሕክምናዊ ግብረሰናይ ትካል ማለቱን ኤምኤስኤፍ ዶብ ኣልቦ ሓኻይም ዘውፅኦ ሓድሽ ፀብጻብ ከም ዘመላኽቶም እዚ ኩነታት ኣብቲ ሃገር ዝካየድ ዘሎ ኩናት ትሕትሕት ናብ ካሊእ ቦታታት ኣብ ዝተሰጋገረሉ ከይተረፈ የጋጥመሎ ኢሎም እቲ ዓመፅ ቀንዲ መግለፂ ናይቲ ግጭት ዝብል እቲ ፀብጻብ ፀጥታዊ መጥቃዕቲ ብዓብላሊ መልክዕ ብዕጡቃት ደቂ ተባዕትዮ ከም ዝፍጸምን መብዛሕትኡ ግዜ ብተግባራት ጭካንን ውርደትን ዝተሰነየ ከም ዝኾነ ሓቢሮም እዚ ፀብጻብ ኣብቲ ንኣስታት 3 ዓመታት ፀንሐ ኩናት ሱዳን ብዛዕባ ፀጥታዊ ዓመፅ ዝምልከት ክሳብ ሕዚ እቲ ዝሰፍሐ ፀብጻብ ምዃኑ ተመላኺቱ ዘሎ እቲ ፀብጻብ ኣብ መንጎ ጥሪ 2024 ሕዳር 2025 ኣብ መላእ ሰሜንን ደቡብን ዳርፉር ኣብ ዝርከብ ኣብ ትካል ዶብ ኣልቦ ሓኻይም ዝድገፉ መሳለጥያታት ሕክምና ካብ ዝጠልቡ 3396 ግዳያት ዝተረኸበ ምስክርነት መሰረት ገይሮም ዝተዳለወ እቶም ተጻባእቲ ወገናት ሰራዊት ሱዳንን ዳዕመል ሰሪዕን ብፀጥታዊ ዓመፅ ይኽሰሱ ዳርፉር ግን ዳዕመል ሰሪዕ ስለ ዝኾነት እቶም ብግዳያት ዝተለለዩ ገበነኛታት መብዛሕትኦም ኣባላት ዝጉጅለ እዮም ብዙሓት ካብቶም ኣብቲ ፀብጻብ ዝተጠቐሱ ፍጻመታት ዝሓለፈ ዓመት ኣብቲ ግጭት ዝበዝሖ ቦታ ሰሜን ዳርፉር ዘጋጠሙ እዮም እቲ ገባር ሰናይ ትካል ልዕሊ 9 ሚእታዊ ካብቶም ዝተሓከሙ ግዳያት ካብዚኦም ከባቢታት ናብ ውሕስ ቦታ ዝኾነት ታዊላ እናተጓዓዙ ከለዉ መጥቃዕትታት ከም ዝበፅሖም ይገልጽ እቲ መጥቃዕቲ መብዛሕትኡ ግዜ ብዙሓት ዓመፅቲ ዘጠቓልል ኮይኑ ከም መግረፍቲ ወይ ቅትለታት ዝማድ ዝኣመሰሉ ካልኦት ዓይነት ጽንኩር ዓመፃትን ምፍራሕን የጠቓልል ኣብቲ ፀብጻብ ዝተጠቐሰት ሓንቲ ጓል ኣንስተይቲ ናብ ክፉት ቦታ ወሲዶም ንትብል እቲ ቀዳማይ ሰብኣይ 2 ግዜ እቲ ካልኣይ 1 ግዜ እቲ ሳልሳይ 4 ግዜ እቲ ራብዓይ ድማ 1 ግዜ ዓሚፆም ንክትብል ዘጋጠማ ነገር ትገልጽ ብዘይካ እቲ ዓመፅ ብበትሪ ይወቕዕዋን ብሽጉጥ የፈራርሕዋን ነይሮም ካሊእ ጓል 15 ዓመት ብ3 ደቂ ተባዕትዮ ተዓሚፃ ሙሉእ ለይቲ ዓሚፆምና ክትብል ገሊፃ ካሊእ ግዳይ ድማ 2 ካብተን ኣብ ጉጅለና ዝነበራ ደቂ ኣንስትዮ ኣብ ቅድመና ብምልሻታት ዳዕመል ሰሪዕ ተዓሚፀን ካብ 4 ክሳብ 5 ደቂ ተባዕትዮ ብሓባር ዝፈጸምዎ እዩ ሓንቲ ጓል 22 ዓመት እያ ነይራ ኣብኡ ድማ ሜይታ ኢላ እቲ ትካል ዘውፅኦ ፀብጻብ ነቲ ዓሌታዊ መጥቃዕቲ ኣመልኪቱ ዝቐረቡ ብዙሓት ፀብጻባት ዘደልድልዩ ከም ዘጋዋ ማሳሊትን ፉሩን ዝኣመሰሉ ዓረብ ዘይኮኑ ማሕበረሰባት ኣብ ዝግፍዕታት ኮነ ተባሂሉ ዕላማ ከም ዝተገበሩ ክግለጽ ጸኒሐ መሪሕነት ዳዕመል ሰሪዕ ኣብዋን ምቁፅጻር ኣልፋሽር ውልቃዊ ጥሕሰት ከም ዝተፈጸመ እኳ እንተኣመነም እቶም ፍጻመታት ይምርመሩ ከም ዘለውን እቲ መጠን ግፍዕታት ድማ ከም ዝተጋነነን ይገልጽ ከምዚ ዓይነት ዓመፅ ኣብታ ካብ ንጡፍ ዞባታት ግጭት ዝረሓቐት ደቡብ ዳርፉር ኣካል መዓልታዊ ህይወት ኮይኑ ከም ዘሎ ኤምኤስኤፍ ይገልጽ ብመሰረቲ ፀብጻብ ካብቶም ኣብቲ ግዛት ኣብ ዝርከባ ክሊኒካት ኤምኤስኤፍ ሓገዝ ዝሓተቱ ልዕሊ 1300 ግዳያትተን 56 ሚእታዊ ከም ዕንፀይቲ ምእራይ ወይ ማይ ምምፃእ ወይ ኣብ ስራሕቲ ሕርሻ ተዋፊረን ኣብ ዝነበራሉ እዋን እየን ተዓሚፀን ኣብቲ ፀብጻብ ዝተጠቐሰት ጓል 40 ዓመት ጓል ኣንስተይቲ መዓልታዊ ናብ ዕዳጋ ክንከይድን ከለና
4 ወይ 5 ዓመታት የጋጥሙ ትብል ናብ ሕርሻ ክንከይድን ከለና የጋጥመና ደቂ ተባዕትዮ ገጾም ሸፊኖም ይዕመጹ ነቲ ዓመጽ ደው ዘብል መንገዲ የለን እቲ እንኮ መገዲ ኣብ ገዛና ክንውዕል መፈታኒ ክትብል ገሊጻላ فتواتنا كبراتن بيتسب كل ميديان الساعة زحزنا محبريتات نتوم كتكتاتلوم زنحكم يمثلون يرام لسنا مكتتالكم بمسجان نبزغط البخلو تحبريتات كسام الراخب نمدلواتنا لايك شير نميديانا سابسكرايب بمقبار بيتسب كل ميديا خنوم